اسمي هلا بن حمادي, je suis la créatrice de la marque Hela BH et la designer. Ça veut dire que نصور les bijoux ونعملهم de A jusqu'à Z. Donc أنا عندي un parcours spécial شوية atypique. Donc قريت في l'IHEC ومن بعد خدمت dans des grandes entreprises معناتها qui sont la plupart du temps étrangères, franco-tunisiennes la plupart du temps, وخدمت مع des grands noms في فرنسا, des grandes marques, etc., des grandes entreprises où كنت عندي un parcours ياسر académique معناتها j'étais cadre supérieur في les entreprises اللي خدمت فيهم etc. وعندي حاجة من اللي أنا صغيرة اللي أنا نحب tout ce qui est artistique معناتها كنت مغرومة ياسر بالتصوير, بالبeinture, بالart en général, la musique, كل شيء. وقلت une fois dans ma vie, je sais pas à quel âge, يلزمني نخلط نعمل الحاجة هذية اللي نحب عليها. À l'âge de 32 ans, après avoir fait des cours de peinture, des cours de chant, etc., je cherchais un peu ma voie dans le domaine artistique. عملت des cours de joaillerie لهنا في تونس, des cours accélérés 6 أسوايع في الجامعة, وخذيت diplôme en joaillerie. وكل مرة ما نعمل شركة, كل ما نعمل un bijou spécial, etc., الناس كل تقولوا لي la famille, les amis, هيلا بربي عملنا واحد كيفه ونحبوا واحد كيفه, etc., etc. C'est des amis à moi, قالوا لي هيلا vas-y lance-toi. Donc j'ai décidé, قلت علاش لا واحد يعمل une page Facebook et peut-être rentrer dans le commerce هذايا على خاطر من الأول ما خممتش فيها جملة الحكاية هذايا. Donc j'ai eu une première cliente قالت لي نحب 4 شرك, une autre cliente تحب 5, etc., etc. على خاطر لقاو حاجة originale برشا. Il faut savoir que أنا نحب ديما جالي la modernité et ce qui est ancien, nos ancêtres, etc. Par exemple, le khlel que je porte aujourd'hui, c'est une inspiration de mon arrière-grand-mère اللي هي تلبس في المالية, كانت تلبس المالية, donc كانت تشد المالية متاعها بالخلال, et automatiquement أنا بدلته, je l'ai modernisé, صورته d'une manière différente, عطيته للارتيزان متاعي قدهولي كيما أنا نحب, وخرجت منه الشركة هذية qui est un des modèles phares متاع هيلا BH, très très acheté. تيساج هذاك معمول الكل باليد, نعملوا de A jusqu'à Z, كل شركة نقعد فيها au moins ساعتين. Bien sûr, نعمل choix des couleurs qui تشوف فما au moins 2 couleurs. عندي des clientes qui veulent aussi هما يختاروا les couleurs نتاعهم. Donc نعمل sur mesure. Bien sûr, عندي des clientes يجوني يقولي عندي روبة باش نلبسها في العرس هكا de telle manière, etc., de telle couleur. نعمل لها كيما تحب هي معناتها, ما عندي حتى مشكل puisque c'est mon modèle, juste j'accessoirise les couleurs اللي هي تحب عليهم. Le tube اللي قدام إشراف, donc قدام خولة زايدة, voilà هذاك اسمه المعصم. voilà المعصم كانوا يحطوا فيه قبل لي كونترا دو مارياج, وكانت المراه تلبسوا فوقها. نستعمل لي بيير سيمي بريسيوز, نستعمل لي كريستو, فهمتني, وحاجه دو كاليتي امبورتي من برا. الحق لي كريستو خاطر سي فري كو لي بييس ميتريس نتاعنا نحاس وفضه, سا سي نوتر باتريمون. باغ كونتر لي كريستو والجوهر والمرجان عندنا بيان سور في تبرقه, مي لا بلوبار يسون امبورتي من هند, اتسيتيرا, تايلاند, اتسيتيرا, اتسيتيرا. دونك الحاجات اللي نستعملهم ils sont importés. Le calligraphie arabe est très très à la mode, très très demandé. العباد الكل ولاو معناتها حاجه ولات لا موضه. الخلخال زاده كيف سي اون ايدي كيما الاخرين, حاجه ان اوبجي من لا في كوتيديان نتاع قبل ونتاع توا زاده يلبسوه في العروسات وفي الافراح اتسيتيرا. وقلت باش نعملوا ان كوليي يلبسوه avec un col menton en noir اتسيتيرا, حاجه مزيانه سورتو في الشتاء. عمل برشا سوكسي هذا, اي سبيسيالمون كيما قال صالح اسوس وفي الساحل هذاك سيرسو نعملوا en or ولا en argent, doré ou argent, ونهبط منه plusieurs pendentifs avec des cristaux كيف. الدوزيام كوليكسيون فيها برشا حاجات جدد. فما حاجه نحب نعملها اللي هي ريفيزيتي التليله المهدويه. التليله المهدويه سي ان بيجو اسي امبوزون, معناتها كبير وما نجموش نلبسوه كل يوم. باش ناخذ اللام نتاع التليله وباش نبدلها pour que les femmes puissent la porter tous les jours. باش نخدمها بالجوهر وبالمرجان وكالكو بيس ان ارجون وبرشا دي كولور, خاطر هو البيس هذيك المهمه تتشري بالمهديه, باش نصغرها شويه, باش نحط لها برشا الوان, باش تكون حاجه فريمون تري اوريجينال وتري فاشن. ديت نخدم عليها effectivement.